سرخط خبرها بازگشت نجات دهندگان تاجیک از ترکیه، فقط باز یک زندانی تاجیک در جنگ ضد اوکراین و افزایش باج دولتی برای بیکارکنی عقد نکاح. سلام، برنامه نویدی بامدادی را با آخرین خبر و گزارش های تاجیکستان و جهان تقدیم شما میکنیم. امروز 23 فوریه است. صبح امروز زمین لرزه تاجیکستان را تکان داد. زلزله ساعت 5:40 دقیقه وقت محلی رخ داد. در دوشنبه زمین به مدتی تقریبا 20-25 ثانیه لرزید و ساکنان دیگر محله های تاجیکستان نیز شدت زمین لرزه را حس کردند. با گفته مرکز زلزله شناسی آمریکا، مرکز آن ناحیه مرغاب واقع در شرق تاجیکستان می باشد. قوه زلزله در مرکز آن 6.8 بال بوده است. تا به حال در مورد حصارات این زمین جنبی معلوماتی به دست نرسیده است. تاجیکستان در یکی از منطقه های زلزله خیز قاره آسیا جایگیر است. همه ساله در کشور صدها زمین لرزه ثبت شده، در نتیجه آن بعضی از منازل ساکنان ویران می شود. دسته 50 نفره نجات دهندگان کمیته حالتهای فوق‌العاده که از 10 فوریه برای کمک به آسیب دیده های زمین لرزه به ترکیه رفتند، شب 22 و 23 فوریه از استانبول به دوشنبه برگشتند. در مراسم استقبال نجات دهندگان در فرودگاه شهر دوشنبه مقامات تاجیک و سفیر ترکیه در تاجیکستان حضور داشتند. راهبر هیئت نجات دهندگان گنرال مایور عیسی‌زاده گفت: در تاریخ جمهوری اسلامی ما بار اول میشد که نجات دهندگان از مرز جمهوری ما بیرون میبرند. با این عمل نگاه نکرده مهارت کسبی خود را به یک سطح بلند نشان دادیم. از خرابه‌ها اتای خرابه‌ها زیاده از 217 نفر شهروندان را از تای خرابه‌ها برآوردیم. اینجوری 3 نفر شهروندان را صحت سلامت نجات دادیم. مقامات میگویند این هیئت در 2 هفته 3 نفر را نجات داده، جسدی بیش از 200 نفر را به عزیزانشان سپردند. شرکت نجات بخشان تاجیک در رفع پیامدهای فلاکت در کشورهای خارجی بسیار کم دیده میشد. پرزیدنت ترکیه رجب طیب اردوغان در ملاقات با نجات بخشان تاجیک برای مددشان اظهار سپاس کرد. باز یک زاده تاجیک در جنگ ضد اوکراین کشته شده است. محمد نبی بچگانوف 49 ساله که از سال 2017 در یکی از زندانهای شهر ایرکوتسک روسیه ادای جزا میکرد، ماه دکبر سال گذشته به جنگ روسیه در اوکراین جلب و در زادروزش 20 ینوار سال روان کشته شده است. یک از نزدیکان مرحوم در صحبت با رادیو آزادی گفت: محمد نبی ماه دکبر سال گذشته به جنگ اوکراین جلب شد و تا 3 روز پیش از کشته شدنش با نزدیکانش در تماس بوده است. او را که در روسیه به تجارت مشغول بوده، سال 2017 با گمان معامله غیر قانونی مواد مخدر بازداشت کرده و برای 12 سال روانه زندان کردند. به قول نزدیکانش او گفته است که بر عوض آزادی از محبس و با خواهش خود به جنگ اوکراین رفته است، ولی آنها به این ادعا باور ندارند و میگویند به احتمال زیاد او مجبوری به جنگ جلب شده است. فعلا دقیق نیست چند شهروند زندانی تاجیکستان در روسیه در جنگ ضد اوکراین اشتراک دارند و چقدر آنها کشته شدند. رادیو آزادی تاکنون درباره به تاجیکستان رسیدن تابوت تقریبا 10 تاجیک زندانی در روسیه معلومات گرفت. پیوندان بعضی کشته شده ها گفتند آنها را مجبوری و یا با وعده عفو از زندانهای روسیه به جنگ در اوکراین بردند. جنگلبان‌های تاجیک در یک جایگی با مقامات حفظ حقوق امسال توانستند چیدن پیسته خام را پیشگیری کنند. طی چند سال اخیر در پیسته‌زارهای منطقه برخی از ساکنان پیسته را خام می‌چیدند. بیشتر خریداران پیسته خام چیده شده تاجران ایرانی بودند. محمود جان رحمت‌زاده گزارش می‌دهد. مقامات میگویند که اگر این روند ادامه می‌یافت پیسته تاجیک رو به نیستی می‌رفت. وقتی که همین پیسته را خام چیدنش سر کردن از پروکراتورای ولایت حتی مسئله ختم اومده بودن، مسئله همین شده مردم که آیا که مثلا وای میکنید مثلا سنجشی خوجگی رو وای میکنید اینا برامونه که مثلا در بعضا حالاتو پیسته را خام چیندگی خام چیدی سنویر اما پیشگیری کردن که به طور باید شاید نه. با وجود نظاره سخت هنوز هم افرادی هستند که پیسته را پیش از پختن جمع‌آوری میکنند. جنگلبانان علیه 6 نفر پروتکل و چند نفر دیگر را جریمه کرده اند. اگنتی خوجگی جنگلی تاجیکستان تلاش دارد چیندن پیسته خام را کلاً از بین ببرد. هر کسی متخصص هم میدونه وقتی پیسته چهارمغز فرا داره خام میچینی آهسته آهسته حاصلمون نیست میشه. حاصلش نیست میشه.
барои ҳозир агентии хоҷагии ҷангали назди ҳукумати ҷумҳурии Tojikiston дар якҷоягӣ бо мақомотҳои сух тамоми чора радиданд ки ҳамин чиз пешгирӣ карда шавад ки ҳамин пистаи маҳаллӣ нигоҳ дошта шавад. дар минтақаи Кулоб 28500 гектар замини писта вуҷуд дорад. аз ин пистазорҳо дар соли 2022 15 тонна 435 кило писта ҷамъоварӣ кардаанд. соли гузашта ин шумора ба 8 тонна 174 кило расида буд. ҷангалбонҳо мегӯянд ки дар ҳосили соли 2022 як баробар аз ҳосили соли 2021 зиёд ҷамъоварӣ шудааст. дар мавсими пистачинии соли 2022 нархи 1 килограмм писта аз 50 то 60 сомонӣ поин рафта буд. писта аз гаронтарин навъи мевагӣ дар Тоҷикистон аст ки нархаш бо вуҷуди фаровон ҳосилӣ маъмулан поён намешавад. ҳоло дар Тоҷикистон 81 000 гектар пистазори худрӯй вуҷуд дорад ки 78 000 он дар вилояти Хатлон аст. маҳмуҷон аҳмадзода, Озодӣ, Кулоб. дар Тоҷикистон боҷи давлатӣ барои бекор кардани ақди никоҳро боло бурданд. Музаффар Ашуриён, вазири адлияи Тоҷикистон, ҳангоми муаррифии тағйирот дар қонун дар бораи боҷи давлатӣ дар назди вакилон гуфтааст, ҳадафи он коҳиш додани бекоршавии ақди никоҳ мебошад. гуфта мешавад ҳамакнун ҳамсароне ки аз ҳам ҷудо мешаванд барои бекор кардани издивоҷи худ бояд 476 сомонӣ ба буҷаи давлат пардохт кунанд. вазир таъкид намудааст ки дар пайи аз ҳампошии оилаҳо шумораи зиёди кӯдакони ноболиғ аз тарбияи яке аз волидон маҳрум мегарданд. ба гуфтаи мақомот соли гузашта 14069 талоқро сабт карданд ки дар қиёс ба як соли пеш 2.9% бештар аст. бахши якрӯзи таърихро дар таҳияи Хиромон Бақозода ҳамроҳ мебинем. феврали соли 1925 дар Душанбе аввалин комиссарияти мардумии тандурустӣ таъсис шуд ки баъдан вазорати тандурустӣ ном гирифт. аввалин вазир Алексей Дьяков табиб ва донишманди рус буд ки бо гурӯҳи нахустини мутахассисони тибби рус муборизаро бо бемориҳои сироятӣ мисли доманаву вараҷа ва беҳбуди вазъи санитариву гигиенӣ шурӯъ кард. дар солҳои аввали таъсиси ҷумҳурии шӯравии социалистӣ дар Тоҷикистон нахустин беморхонаҳо таъсис шуданд. исми Алексей Дьяков баъдан ба беморхонаи марказии шаҳри Душанбе дода шуд ки мардум онро бо номи қарияи боло мешиносанд. 23 феврали соли 1993 рӯзи таъсиси артиши миллии Тоҷикистон аст. он рӯз дар маркази Душанбе нахустин паради ҷанговарони фронти халқӣ таҳти парчами артиши давлатӣ доир шуд. қувваҳои мусаллаҳи Тоҷикистонро бо сабаби ширкаташон дар ҷанги 5-солаи дохилии кишвар ба муқобили нирӯҳои мухолифон артиши касбӣ ва ҷангдида меноманд, вале аз назари мунаққидон солҳои истиқлолият бо нигоҳ ба сифати хидмат ва муносибати ҷомеа ғайрирасмӣ исмаш артиши коргару деҳқон шуд ва мушкилоти мисли меҳтарсолорӣ ё дедавшина ва аз ин рӯ ҷалби маҷбурӣ ба хидмат ба мадди аввал баромад. 23 феврали соли 1963 зодрӯзи овозхони таронаҳои мардумӣ ва шашмақом Лола Азизова аст. ҳунарпешии халқии Тоҷикистон ва шогирди Барно Исҳоқова бо садои фораму дилнишинаш ба дили ҳаводорон роҳ ёфт. дар баробари иҷрои таронаҳои классикӣ дар ҳайати Дастаи дарьё бо таронаҳои Афсонаи ишқ, Тоҷикистон, Нилуфар ва дигарҳо маъруфият ба даст овардааст. бонки миллӣ арзиши асъори хориҷиро барои имрӯз чунин таъин кардааст. бинандаҳои азиз, инҷо расидем ба поёни барнома. то фардо дар ҳамин вақту соат худо нигаҳбонатон.